سلام دعني هبلي كم يصنعكم خبركم تملكتنا زينات بيزنس حزنا لكم قريبنا لنا الوام قبل كده مساكم كتصنحي فلما زينات زي سبونسر زخوننا علم لخ بانك بسا ملك التحبيران كتاتل قدوس ورح رمضان بصوم صلوتن زياده امنتنا نصنعلون مسفط ارينا نراخبلون نمسكنلون ورحي كبقي من قران عرسنا نصاغرنا نزبدلنايو عفيلنا صومنا صلوتنا اطناخيرنا بموعل مزمد حوسدرا بجمعان فقر نفطرلو وان زلون زيبلونا حجزه مدغافن متحلاين زرئلو ورح رمضان علم لخاو بانك بسا انكو عن صوم رمضان بسلام ابصحكم نابله مغلص مكبارن حليتن بزخونو النجاش السيمون امنات اسلمنا بزو مسرات قدم كبل زبوز نبره كاولد نصا زخونه گلگالوت حزي عرسو خيلون استفلينا يبعلو مشكوتن بمدلاو گلگالوت ما مجمار يبسر امنتكم اخبركم قطوا حساب النجاش متقام استفلالي گلگالوت مركب نا بانك بسا مصو رمضان كريم علم لخاو بانك بسا حزا بيتهم علم لخ بانك بسا مسكنا ناونا فلما زينات نسجر اف كتما مقاله بفرق بليون بر اب وشط 7 ورح هنصتو قزازن مدب ዝተحزلو فابريكا زيتي يهنصالو ات هنصتو تجمير زلو فابريكا زيتي ناب تግራይ ካብ ሰዓቱ ቀረብ زيتي 30 ሚታው ዝሽፍን ከም ዝኾነን ኣብ ምርግጋዕ ዕዳጋ ዕዙዝ ግደ ከም ዝህልዎን ወኪል በዓል ሃፍቲ ገሊጹ ታደለ ዳኘው ኣዋዲድልናሎ ዮርዳኖስ ገብረስላሴ ከም ዝስዕብ ክተቅርበልና أب كتما مقالة ببعل هفتي أي تهافتهم أبادي بفرق بليون بر بجت إنفستمنت فابريكا زيتي يهنت علوم أتي هنسأتو تجمير زولو فابريكا كبدقة ناب تقراي زاعتو زيتي 300 زشفن كم زخونا زحبرو وكيل بعل هفتي أي تهافتهم زخونو بعل مويا مهندس إنجنر حاقوست لهن اتفابريكا أب زغطلو شوعات توارح نمززام مدب كم زتتحزل يبرهم نشا كابيتالو اسكاب 500 مليون which means ناب فرق بليون قرش زاكل يزود اذا خا بسرعه عدل درجه خنريو تلنا خا بتعمي عبيو زي مولو ناب سرحو اندحراتي خا اسكاب 30% نايت كاب كال عد زمص زنبر قربت كشفن يخديلنا نامن مالتي ازي خا عدنا بزي وشت خمس عينت ነገር كفطر تلو خا زبلص ناي عداغا مرغع خمس يخديو اوريدي ناي ستراكشر مولو بمولو ناي فاونديشن سرح ودينا لنا بقولك اب ناي 3 ورحي 4 ورحي السرح زي مولو بمولو ناي كونستراكشن هنصاتو خدايو مالتي بدحريو خا توسنا ناي بروسس تجبرلو ناي ماشين تخلا ناي گلگل خبل almost ناف 6 7 ورح بيلو ابز خا كم بيرو انفستمنت دغاف تزغبرمو مولو بمولو تساخا الى زامن ابتيز هنزلو فابريكا زيتي عدل سراحكا بمونغوس تفطرلهم وغنات حدا زخونه بعل مويا ماشين اوبريتر من اسي عمدم اماره بوغنم بتي تفطيرو لزلو عدل سراح تربحي يخون كم زلو يزارب سراح زرو قنجو يصبقيو همزي انفستمنت تتقصلنا زلو ماشينري تنقاساس زكاوي تتقامي زوطات سراح يفطرلو ناي سدت ناي مخاد عدل يولي كبوزح ነገር ይድሕንሎ ሓደ ኢንቨስትመንት ወይ ተዓርፍተሎ ለኾነ ሓደ ኢንቨስተር ሞጽው ዚ ለኾነ ፕሮጀክት ፈጥርተሎ አው ዝካባቢ ሊፍጠር ሰራሕተኛና አው ዝካባቢ ተጠቃሚ ለኾነ ገባር እንድሕር ገይሩ ኮይኑ ዝላዕለ ውጤቱ እዩ እቲ ፕሮጀክት ብስተመደበሉ በጀትን ጊዜና በተግባራው ስራሕ ዋላ ኳንታ አተወም ጸገም መሰረተ ልምዓት መንገዲ ሕጽረት ቀረብ ነዳዲን ዓቢ ጽዕንቶ ይሕድረሎም ከም ዘሎ ኢንጂነር ሓጎስን መንእሰይ ዓምዶምን ይጣቕሱ እዚ መንገዲ ናይ ሮድ አክሰስ የለን ብናይ ገባር ሕርሻ ኢኻ ትመጽ ገባር ከዓ مريت خطرقصلو بزح فقادنيا يخونن ناي فيول تشالنج له زيوم انت تقريفهم ميبي سرح زي بحريف اب تدليلو معالتي اتشيف قبر يخيلنا نامن مالتي سبافتي اب تግራይ ዘሎ ሁሉ ጸገማት ተጻዊሮም ናብ ተግባራው ስራሕቲ ንምእታው ዝገብርዎ ዘለው ጻዕሪ ዝናአዱ ዝበሉም ኣብ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ አተሓባባሪ ክላስተር መቀለ ኣይተጸጋይ ብርሃነ ምስ ዝምልከቶም አካላት በመረደዳ ነቶም ዘለው ጸገማት ንምቅላል ይስራሕ ከም ዘሎ ይገልጹ ተዓውዲ ኢንቨስትመንት ናብ ተተክለኛ ቆመን ኦሞጽዩ ትበዓል ሃፍቱን ናብ ትናይ ኮንስትራክሽን ስራሕቲ
ሰሪሑ ናብ ምህርቲ ዝሰጋገረሉ ወይ ከዓ ናብ ግልጋሎት ዝሰጋገረሉ ኩነታት ክንፈጠር ክንክእል ኣለና ናይ መሰረተ ልምዓት ፀገም ዝፍትሐሉ ባይታ እና ተመቻቸወ ክኸይድ ክእል ኣለዎ ንውን ከም ኮሚሽን ማእኸል ጌርና ክንሰርሕ ኢና ንመንቀሳቐስ ዝኸውን ናይ ነዳዲ ፀገማት እውን ኣሎ እዚኦም ዝፈጠርዎም ነቲ ናይ ኢንቨስትመንት ዕንቅፋት ናይ ምፍጣር ኩነታት ኣሎ እዙይ ምስቶም ሰብ ሃብቲ እናተረዳእኻ ስራሕ ክቐፅለሉ ዝኽእል ኩነታት እናፈጠርና ንክንከይድ ከም ኣንፈት ኣቐሚጥና ኢና ንንቀሳቐስ ዘለና ማለት ዓውዲ ኢንቨስትመንት ዕድል ስራሕ ንምፍጣርን ሕውየት ትግራይ ንምርግጋፅን ዕዙዝ ኣበርክቶ ከም ዘለዎ ድማ ተሓቢሩ ፈንድ ልምዓት ኣፍሪካ ንሓረስቶት ዝግበር ፋይናንሳዊ ሓገዝ ክውስኽ ፃውዒት ኣቕሪቡ ፈንድ ልምዓት ኣፍሪካ ኣብ ትሑት መነባብሮ ንዝርከቡ ሓረስቶት ኣፍሪካ ካብ ዓንኬል ድኽነት ንኽናገፉ ልዕሊ 500 ሚልዮን ዶላር መበገሲ ካፒታል ከም ዘድሊ ኣፍሊጡ ኣብ ሕርሻ ንዝሳተፉ ሓረስቶት ክሳብ 10 ቢልዮን ዶላር ዝበፅሕ ፋይናንሳዊ ደገፍ ክግበር ትልሚ ሓንፂፁ ይንቀሳቐስ ከም ዘሎ መርበብ ሓበሬታ ዘ ኤክስቼንጅ ኣፍሊጡ ኣብ ከተማ ናይሮቢ ኬንያ ላዕለ ወሰብ መዚ ሕርሻ ኣብ ዝተረኸቡሉ ዝተኻየደ ዋዕላ ፕሬዚደንት ፈንድ ልምዓት ኣፍሪካ ዶክተር ዋኪን ዋሚ ኣዲሲና ነዚ ብመጠኑ ግዙፍ ዝኾነ ዓቕሚ ፋይናንስ ዕላው ንምግባር ምስ ቦርድ ዳይሬክተራት ዘተ ይገብር ከም ዘሎ እቲ መርበብ ሓበሬታ ዕላው ገይሩ ይብል ጸብጻብ ህይወት ሽበሺ ዜናታት ቢዝነስ ዛዚምና ሰላም